السلام علیکم سئیں۔ اڄ میں اپݨے چھوٹے جیہے باغیچے، جیڑھا گھر دے نال ملحق ہے، اوندے وچ موجود ہاں سئیں۔ اور زیادہ میکوں جیڑھی نا اڄ تھوڑی جیہی اے ویڈیو، چھوٹی جیہی ویڈیو بݨاوݨ دی ضرورت کیوں پیش آندی پئی ہے۔ اڄ دل ایں سانگے خوش ہے جو بس پس منظر ایندا اے ہے کہ کݙاہیں ساݙے گاؤں کوں، وستی کوں کھجی والا کھوہ سݙیا ویندا ہا، یا بلکہ اڄ تک لوگ ساکوں سݙیندے ہن کھجی والے بلوچ۔ تے چھوٹا جیہا باغ ساݙا وی ہا، ݙاݙا سئیں دا یاد آندے جو امب وی ہن، کجھ کھجوراں وی ہن، ٻہوں اچھے ہوندے ہن۔ ول جیویں زمانے بدلدے ڳئے سئیں، باغ وی ختم تے امب وی چھوٹے موٹے او وی ختم سئیں۔ ہݨ جیڑھا سئیں میں 5، 6 سال پہلے اے اپݨے گھر دے نال ملحق جیڑھا چھوٹا جیہا جیڑھا سئیں اے باغ بݨایا، جیندے وچ میں ٻیاں ڈھیر ساری چیزاں شامل کیتیاں، جیویں وچ فالسہ وی ہے، امرود وی ہن، کنو ہن، اپݨے شکری تھی ڳئی، گریپ فروٹ تھی ڳئے سئیں، ڄموں انشاءاللہ اڳلے سال تک جیڑھا نا سئیں او وی ساݙے کول جیڑھا تھی ویسن سئیں۔ انار ڈھیر سارے ہن ویسے، امرود کئی قسم دے ہن پئے، مطلب چیکو وغیرہ تھی ڳیا، ہک ہک ݙو ݙو پودے جیڑھے نا ہر شے دے لائے ہن سئیں۔ ول ایندے بعد جیڑھے نا سئیں، لیکن میکوں کھجیاں دی ایں دفعہ زیادہ خوشی ہے جو بھئی اے کھجیاں جیڑھے نا پہلی دفعہ ساکوں جیڑھے کافی سارے انہیں پھل ݙتے ہن سئیں۔ تقریباً اٹھ نو جیڑھے نا سئیں کھجوراں جیڑھے نا سئیں ساݙیاں او تیار تھی ڳئے ایں دفعہ۔ تھوڑے ٻہتے جیویں وی ہن سئیں او چاتی کھڑے ہن۔ خوشی دی ڳالھ اے ہے جو سئیں جیڑھا نا میکوں ایویں پتہ لڳدا پئے جیویں ݙاݙا سئیں دا دل خوش ہوسے۔ بھئی کھجیاں دے صاف ظاہر ساݙے وݙیرے شوقین ہن، اوویں بہاولپور دے وچ کھجی جیڑھی نا ہوندی وی ہے سئیں۔ اے کھجی ٻہوں اچھی ہے سئیں۔ ایندا جیڑھا نا بڑا ذائقہ زبردست ہوندے۔ میں شکریہ ادا کرینداں اپݨے ݙو پیارے شاگرداں دا، شوکت اور عامر دا، جیڑھے بہادر پور جلال پور پیروالہ نال انہاں دا تعلق ہے سئیں۔ اور او کھجوراں چا آئے سئیں اڄ کنوں 6 سال پہلے تقریباً۔ اور اساں اے کھجوراں لائیاں اور جیندی وجہ کنوں اڄ جیڑھا نا پچھلے سال وی تھوڑے ٻہتے چاتے نے، لیکن ایں دفعہ ماشاءاللہ اٹھ نو کھجیاں جیڑھے نا سئیں انہیں وزن چاتے۔ امید ݙاڈھی ہے جو بھئی اڳلی دفعہ جیڑھا نا ایندے وچ اضافہ ہی تھی ویسے، ڈھیر سارے رل ویسن۔ اور اچھا لڳے سئیں جو بھئی جیڑھا سئیں چلو ہک باغ ایندے وچ جیڑھا نا اساں پودے شودے وی لائے ہوئن۔ جیویں میں ݙسیندا پیام ایندے وچ جیڑھے نا سئیں اے ساݙے ݙیہدے پیو سبھی اے کنو کھڑے تھئے سئیں۔ کنویں دے نال جیڑھے نا سئیں اے ساݙے جیڑھے نا اے گریپ فروٹ جیڑھے نا سئیں اے کھڑے تھئے سئیں۔ ٹھیک ہے سئیں، اے باقی جیڑھا نا سئیں اتھاں سہانڄڑاں وی ہے، کچنار وی ہے۔ سویرے اٹھیندے مزہ آندے سئیں، شام کوں واک کریندے مزہ آندے سئیں۔ کجھ وچ پرندے پکھی شکھی رکھے ہن سئیں، مرغیاں رکھیاں ہن۔ اللہ دا شکر ہے سئیں، بس اے جیڑھا فطری ماحول، قدرتی ماحول مل ویندے اور دل ڈھیر سارا خوش تھیندے سئیں۔ تے میری خواہش اے ہے جو بھئی اگر تہاݙے گھر دے نال بالکل نال وی تھوڑی ٻہتی وی ہووے نا سئیں، اوں جا کوں جیڑھا نا سئیں لازمی استعمال کر گھدا کرو۔ اے اللہ تعالیٰ دے جیڑھے نا خاص کرم ہوندن۔ تے اے اللہ دے بݨے ہوئے جیڑھے نعمتاں ہن نا سئیں، انہیں کوں ݙکھیجے تاں میرے خیال ہے کافی سارے جیڑھے نا او ساݙے جیڑھے نا او خوشیاں ودھ ویندن اور سکون مل ویندے۔ میں آپ جیڑھا نا سئیں ایندے وچ بہار دے موسم میں تاں ایندا عروج ہوندے، ہوں کوں ݙیہدے سے جیڑھے ویلے، لیکن اے جیڑھا نا اڄ کل تاں خیر ڈھیر سارا موسم میں جیڑھا نا فرق وچ ہے پیا، تے ایندے باوجود وی جیڑھا سئیں اتھاں ݙاڈھا مزہ آندے سئیں۔ اے ݙیکھو سئیں، اے شکری اینکوں سݙیندن، اے ٻہوں زبردست ہوندے، مزہ ݙیندے سئیں۔ اے امب جیڑھا سئیں پچھلی دفعہ تاں چنڳے بھلا چاتا سئیں، ایں دفعہ تھوڑے ٻہتے چاتے نے سئیں، لیکن او اساں ول اینکوں کھا ہی ڳئے سے۔ قلم تھئے ہوئن کجھ اور کجھ دیسی ایندے اتے جیڑھے نا ہکے امب دے اتے لائے تاں کافی سارے ہاسے، لیکن جے امب دے ناں دے نا، جے امب جیڑھا نا اے بادشاہ پھل ہے، اے نخرہ کریندے سئیں۔ اور اے ݙیکھو سئیں، اے تہاکوں نظردے پئے ہوسن جی بھئی جیڑھا نا ڈھیر سارے ساݙے جیڑھے سئیں انار لڳے کھڑے ہن سئیں۔ اور اے انار جیڑھے نا سئیں اساں کنوں زیادہ جیڑھا نا سئیں اے جیڑھے تھی ڳئے ڳیلہڑ وغیرہ سئیں، او کھا ویندن سئیں۔ پنج ست ٻوٹے ہن پئے، اے خیر رونق لئی رکھدن سئیں۔ تے نال جیڑھا نا سئیں پکھی پرندے آئے اور انہیں وی جیڑھا نا سئیں اتھاں جیڑھا نا اچھا خاصا جیڑھا نا سئیں او کھاندن، دل خوش تھیندے۔ ݙوپہر والے ٹائم جیڑھا نا سئیں جیڑھے ویلے پاݨی پیندے ودے ہوندے نے پرندے، اتھاں ہی اݙدے ودے ہوندے، آوازاں ہوندن، ساݙا دل ڈھیر سارا خوش تھیندے۔ اللہ دا شکر ہے سئیں، ساݙے کول جیڑھا نا ماحول جیڑھا سوہݨا جیہا ہے پیا۔ نبو لڳے ہن سئیں، اور نبو جیڑھا نا سئیں اے وی مختلف قسم دے ہن، کہیں ویلے تھی آندن، کہیں ویلے کھڑ ویندن سئیں۔ حاضر سئیں سکدے ودے سے، اڄ تک کھاد دا سپرے دا کوئی سلسلہ کائنی کیتا۔ اے ݙیکھو سئیں، اے ہݨ جیڑھا نا پکھی جیڑھا نا کھاندن، انہیں دے نشان کھڑے ہوندن تھئے سئیں۔ اور خوشی تھیندی ہے بھئی چلو سئیں، اللہ سئیں ساکوں رزق ݙتے، رل مل تے اساں کھاندے سے سئیں۔ اے ݙیکھو سئیں، اے وی تھی ڳئی سئیں، اے مہندی دا ٻوٹا ہے۔ اور نال جیڑھا تہاکوں نظردا پیا ہوسی، اے کھجور ہے جیڑھی نا سئیں۔ اے اللہ دا لکھ لکھ شکر جو اللہ تعالیٰ نے ساݙے اتے کرم کیتے۔ اور اور ساکوں قدرتی ماحول اچ تھوڑی جہی جاہ ہے، لیکن اے جیڑھا نا ہاں ٹھردے سئیں، بڑا مزہ آندے۔ اللہ تعالیٰ تہاکوں وی جیڑھا نا سئیں ساݙے کولوں زیادہ ودھ تے رزق ݙیوے، اور یقیناً تہاݙے کول ہوسن۔ لیکن میں آہداں کہ بھئی باغات، پودے، پرندے، اے زندگی دے نال جیڑھا اسیں جڑے ہوئے چیزاں، اے مزہ ݙیندن۔